شڪارپور مان نويد احمد پٺاڻ جي خبر موجب شڪارپور ويجهو خانپور شهر جي قريشي محلا ۾ ٽائون ڪاميٽي جي ملازم زاهد آرائين جي گهر ۾ بجلي جي شارٽ سرڪٽ جي ڪري باهه لڳي وئي. گهر ويٺل گهر ڀاتين ڪمري مان نڪري جان بچائي جڏهن ته باهه لڳڻ سبب گهر ۾ لڳل اي سي، فرنيچر، قيمتي ڪپڙا، لکين روپين جي ماليت جو قيمتي سامان سڙي رک ٿي ويو. واقعي جي اطلاع بعد ٽائون ڪاميٽي خانپور جو فائر برگيڊ عملو باهه واقعي واري هنڌ پهچي ويو، جنهن باهه تي ضابطو آندو. هوڏانهن متاثر ٽائون ڪاميٽي خانپور جي ملازم زاهد آرائين ميڊيا کي باهه واقعي جا تفصيل ڏنا. هن ڊي سي شڪارپور ۽ ضلعي جي چونڊيل نمائندن کي باهه واقعي ۾ ٿيل لکين روپين جي نقصان جي ازالي لاء اپيل ڪئي.